هونء ته هميشه محفل ۾ دوستن جو حڪم هوندو آهي ته امڙ جي شان ۾ ٻڌايو، پر مان اڄ ان ڪري پيش ڪري رهيو آهيان ته هي ساڳو پنڊال، ٺيڪ آهي سائين، ساڳو پنڊال آهي. سائين اسان جا چاچا سائين شاهنواز جا والد صاحب سائين وزير علي پير صاحب هتي سائيڊ ۾ بيٺا هوندا پر مست لڳا پيا هوندا. الله پاڪ کان دعا آهي الله پاڪ انهن جي قبر جي مٿان لکين ڪروڙين رحمتون نازل فرمائي. اڄ دل چاهي ٿي ته بابي جي شان ۾ ابي جي شان ۾ ڪجهه شعر ٿي وڃن ڇو ته جيڪڏهن اسان جو ابي سائين جو به هڪڙو سايو هوندو آهي اسان جي مٿان ته تڏهن عاشق لکي ٿو. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. چپ چميون ڄڻ هڪ ٻئي کي جڏ بابو ڪري سڏبو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. چپ چميون ڄڻ هڪ ٻئي کي جڏ بابو ڪري سڏبو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. هو ڳڻتيون سور ڳڻيس نه آڏو، ساهه ٿڌو به کڻيس نه آڏو. اڙي لب واڳي ذات ابي جي، رمز ۾ خوش رکبو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. هو قدر ابي جو تن کان پڇا ڪيو، جن کان ابو ننڍپڻ ۾ جدا ٿيو. والد جنهن کان وڇڙي وڃي سو ڇورو ڇنو سڏبو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. خدا جو قسم آ جن جا والد حيات آهن نه، خدا جو قسم آ ڇا ڪوٺيندا آهن خبر آهي؟ پوڙهو ننڍپڻ کان. ابا هن ڊرون کي ٿورو بند ڪريو مهرباني ڪري. جيڪي ماڻهو چوندا آهن ابي کي پوڙهو، ادا پوڙهو گهر ويٺو آ، يار سڄي زندگي ننڍپڻ کان توکي هنجن ۾ کنيائين، پاڻ تغاريون کڻي ڪري توکي پاليائين، جڏهن وڏو ٿئين، جوان ٿئين ته پوڙهو. پاڻ مون کان ناهي مان توهان کان ائين سمجهو توهان کان پڇڻ چاهيان ٿا ته اهو لفظ صحيح آهي؟ لفظ صحيح ناهي، چوندا آهن پوڙهو. خدا جو قسم آ تو منهنجي لاء صبح نڪرندو آ رات جو گهر ايندو آ يار ٻچن کي پالڻو آهي. آئي هاء چئو سبحان الله. عاشق لکي ٿو. هو پيء جا دشمن پنندي ڏٺاسين، وارئي ڇاتي ڇنندي ڏٺاسين، جيئري عذاب اهو ٿس باقي قيامت ۾ ڪٽبو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام. ابي جو نيٺ ابو به ابو آ. ادل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. ادل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. ادل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. ادل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ.